این برنامه فوتبال تاجیک است و من سهراب فروخشاه. مخلصان عزیز، چگونه میدونید قبل از هر موسمی نو فوتبال تاجیکستان مسابقه جام فدراسیون فوتبال تاجیکستان برگزار میگردد و امسال نیز استثنا نیست و انشا ما سر همین موضوع با شهرت جبارов کارشناس همیشگی تلویزیون ورزش صحبت خواهیم کرد. سلام علیکم. خوش آمدید. اصولا بیشتر از کارشناسان به آن نظرند که برگزاری جام فدراسیون فوتبال تاجیکستان قبل از آغاز موسم این یک مرحله آمادگی است. شما با این چی نظر دارید؟ درست. این در حقیقت هم با بسیاری مربیان و بسیاری باشگاه‌ها یک گویم که کمک است برای که در مرحله آمادگی دسته‌ها بازی‌های سنجشی لازم هستند. خیلی که ما می‌دانیم حاضر موسمی گزارش بازیگران هست، بسیاری بازیگران از یک دسته به دسته دیگر می‌گذرانند. از همین سبب برای سنجش آن بازیگران، برای انتخاب بازیگران این یک کمک کلان است برای دسته ها. فاند جایزوی همین مسابقه 100,000 سومانی را تشکیل میکند. این اصولا به اندیشه شما یک انگیزه میباشد که مثلا دسته ها با همه قدرت و توان در این جام شرکت کنند، یا اینکه اصولا مربیان همین مسابقه را تنها به خاطر تماشا کردن، از سنجش گذراندن، دیدن بازیگران نو و اصولا کامل کردن هیئت دسته استفاده میکنن. برای مربیان همین بازی‌های سنجشی خیلی مهم است، چرا که حالا بسیاری دسته‌ها هیئت اساسی ندارند. بازیگرانی که در هیئت اساسی آنها رو جلب کردنیان، آنها رو باید بسنجند، در همین بازی‌ها بسیارتر میسنجند و عموما برای گذراندن این مسابقه همین فرمولا هم درست است. بسیاری باشگاه‌ها امکانیت رفته آمدن ندارند. از همین لحاظ گویم که در سه منطقه گذرانده شده است. آن باشگاهایی که در منطقه خود بازی میکنند آنها از لحاظ خرج گویم کمتر صرف میکنند. بله، ببینید یک نکته دیگر هم در اینجا هست که اصولا در این مسابقه نه تنها دسته های لیگ عالی بلکه دسته های لیگ یکم هم بازی میکنند و در منطقه ها البته این دسته ها بین هم بازی میکنند. خوب، ما گفتیم که فاند جایزوی 100,000 است، در اینجا 50,000 غالب میگیرد، 30,000 مقامدار جای دوم و البته 20,000 مقامدار جای سوم. اما نه همه دسته ها در همین مسابقه شرکت میکنند. این هم سبب دارد. اگر اویدی فاند گپ زنیم، گویم که در این مسابقه اشتراک کردن یک خیلی باشگاه‌ها از سبب فاند نیست. این فاند با آنها گویم که یگان کمک نمیرساند. 50,000 سومانی شاید اگر آن باشگاه‌هایی که از لیگ یکم هستند یا از لیگ‌های پایان‌تر هستند در منطقه تاجیکستان دوشنبه بازی میکنند، برای آنها ممکن است که این فاند یک گویم کمک شود، لیکن نه آنقدر کمک کلان. عموما اما شانس آنها خیلی کم است در مقابل دسته‌های لیگ عالی بازی کردن. برای چی راستی گپ را گویم در این مسابقه از سبب آنکه بسیاری دسته‌ها بازیگران رو میسنجند، آنها به نتیجه گویم که اهمیت کلان نمیدهند. از همین لحاظ باشگاهی که کم و بیش هیئت خود رو در خود نگاه داشت، بازیگران خود رو نگاه داشت و آنها گویم به دیگر باشگاه‌ها نگذاشتند، امکانیتی دارند که خوبتر برآمد کنند. اصولا از تصمیم خود راهبریت دسته ها هم وابستگی دارد. برای مثال فرض کردیم دسته استقلال و روشن در این مسابقه بازی نمیکنند، یعنی آنها تمرکز کردن با کارهای داخلی خود. استقلال که ببینید هنوز سرمربی ندارد و شاید از همین لحاظ هم چون که سرمربی نو می آید و البته با طور و ذیل خود دسته را برای خود کامل میکند. شما درست اظهار کردید. اویدی استقلال، عموما استقلال رو اگر گیریم آنها موسم رو خیلی دیر تمام کردن. بله، 31 دکبر اگر خطا نکنم بازی آخرین آنها بود و آنها چمپیونات رو انجام دادن. گویم بعد از آنها باید شرط بود که بازیگران رو با تحصیل زمستانه جواب دهند. یک 10 روز است، 15 روز است، آنها باید گویم دم گیرند، با اویلهشان شوند تا اینکه به موسم آینده آماده شوند. همین گذراندن مسابقه کمتر از لحاظ وقتی یا که
анҷоми чемпионати қаблӣ камтар гӯем ба як хел бошгоҳҳо имконият намедиҳад ки онҳо сари вақт омода шаванд. аз ҳамин лиҳоз гӯем ки истиқлол имконияти дар ин мусобиқа иштирок карданро пайдо накард. равшан ҳам ба фикрам аз ҳамин лиҳоз онҳо ҳоло гӯем сармураббӣ дар даста аст, афсӯс бисёри бозингарон тарк карданд аз сабаби шартномаи онҳо ба охир расид. албатта аз ҳамин ҳисоб онҳо ва ҳоло гӯем ки равшан ҳам гӯем аз нав як дастаи навро ташкил карда истодааст. ҳоло на бозингарон маълум ҳастанд, на ҳайати асосӣ маълум аст ва дар ин ҳолат дар ин мусобиқа иштирок кардан ҳам ба фикрам нодуруст аст. хотиррасон мекунем ки даври якум дар евроҷоми федератсияи футболи тоҷикистон дар минтақаҳо баргузор шуданд, ба виҷа дар минтақаи суғд баргузор шуданд ки аллакай дастаи парвоз ва истаравшан ба даври ниҳоӣ рохат пайдо карданд. аммо дар минтақаи душанбе бо назардошти оне ки мебоист рӯзи 23 январ даври якум баргузор мешуд, аммо бо иллати барфбоди шадид даври дуюм баргузор гардид, аммо ҳатман ин давр албатта баргузор мегардад. хуб, мана бибинед, рангон, сардор, регар, тадас, шоҳмансур, шодмон, ҳисор, душанбе, ҳосилот, сарои камар, клуби марказии варзиши артиш ва барқчӣ умуман як ду гурӯҳи омехтае ҳастанд ки аз дастаҳои ҳам лигаи олӣ ва ҳам лигаи якум иборатанд. ва бибинед ки дар инҷо дар даври дуюм чӣ гуна ки гуфтем даври якум ба мавқуф гузошта шуд. дар даври якум рангон шодмонро мағлуб кард, дастаи душанбе аз дастаи барқчӣ шикаст хӯрд, ҳосилот бошад сарои камарро шикаст дод ва регар тадас аз дастаи навкори лигаи олӣ аз сардор дар дерби шаҳри турсунзода бо ҳисоби 1-0 мағлуб шуд. яъне чӣ гунае ки мо дар боло гуфтем, ишора кардем, албатта ин мағлубшавиҳову ин пирӯзиҳо шаҳодати он ҳастанд ки воқеан ҳам тамаркузи сармураббиён ба он аст ки бештар бозингаронро бубинанд, бештар ҳайатро бубинанд, онҳоеро бубинанд ки дар оянда мехоҳанд онҳоро дар албатта даста истифода кунанд. ва инҷо ман мехостам коргардон барои мо минтақаи суғдро нишон медодам, барои он ки дар инҷо хело албатта мана парвоз, масчоҳ, хуҷанд, эсхата, истаравшан, саразм ва исфара инҷо ҳам мухталиф ҳастанд ва чӣ гунае ки гуфтем дастаҳои парвоз ва истаравшан аллакай роҳи худро ҳамвор кардан, ба марҳилаи ниҳоӣ баромаданд. аммо бибинед ки дастаи парвоз ҳамакнун бо сармураббии нав ба лигаи олӣ хоҳад баромад. шумо чӣ умед доред аз дастаи парвоз бо Тоҳир Моминов? умуман оиди он бозиҳое ки дар он дар минтақаи суғд гузашт далолат медиҳад ки як хел дастҳо хеле ҷиддӣ ба ин мусобиқа омода шуданд. якуми аз ин бошгоҳҳо ин бошгоҳи парвоз аст. сабаби асосӣ дар он аст ки онҳо аз лигаи якум ба лигаи олӣ баромаданд ва мехоҳанд ки аз оғози мусобиқаҳо новобаста аз он ин расмӣ аст мусобиқа ё ин ки мусобиқаи дараҷаи пасттар аст, худро хубтар нишон диҳанд, як боварӣ ба худ пайдо кунанд. аз ҳамин лиҳоз гӯем ки парвоз дар ин мусобиқа хеле хуб баромад карду ғалабаҳоро ба даст оварда гӯем ки ба марҳилаи ниҳоӣ гузашт. умуман Тоҳир Моминовро гирем, мутахассиси бад нест, мутахассиси хуб аст ва дар давоми кораш мо дидем ки дар бисёри бошгоҳе ки ӯ кор мекард натиҷаҳои хубро ҳам ба даст меовард. афсӯс ки аз тарафи роҳбарияти он бошгоҳҳо гӯем дастгирӣ ба Тоҳир Моминов набуд ва дар он ҳолатҳое ки гӯем бошгоҳ бозии на он қадар хуб нишон медод ё ки натиҷаи на он қадар хубро ба даст меовард, тез ӯро барканор мекарданд. ҳамин чиз гӯем ки ба Тоҳир Моминов имконияти худро бо хубтар нишон додан, натиҷаи хубро ба даст оварданро намедод. намедонам, мебинем дар парвоз кораш чӣ хел мешавад ва натиҷаҳои
чӣ таврро ба даст меорад. یعنی امید بستن ممکن است که راهبریت دسته پرواز همون شرایط هایی که در دسته های قبلی به طاهر مومنوف داده نشد همون تامین میکنن احیا میکنن. اینро мо аниқ намедонем, инро фақат роҳбарияти парвоз медонад. ин аз ҳадафи бошгоҳ вобаста аст. بله. албатта онҳо дар назди худ ҳадафи калон намегузаронанд. ба фикри ман чӣ парвоз чӣ сардор дар мавсими имсола дар назди худ ҳадафи асосӣ дар лигаи олӣ боқӣ мондан мемонанд ва кӯшиш мекунанд ки бо ҳамин ҳадаф гӯем ки дар лигаи олӣ як устувортар бозие нишон диҳанд. صحبت رو اطراف پرواز ادامه میدهیم. ببینید که پرواز در یک بازی با اسخط 9 توپ به دروازه اسخط زد. اسخط هم که البته در لیگ عالی بازی میکند و شاید با هیئت‌های دوم بازی میکنند و شاید آنهایی هستند که البته در سنجش قرار دارند. در یک بازی دیگر البته در دور سوم پرواز خوجند رو شکست داد. خوجندی که یکی همه وقت از مدعیان برای چمپیونی است. خوب این از آن شهادت می‌دهد که الکی دسته پرواز با راهبری طاهر مومنوف یا که انیق‌ترش طاهر مومنوف الکی بازی رو گذاشته است. یعنی الکی تصورات کدام فلسفه بازی رو مقابل دسته ها مقابل گرند های فوتبال تاجیک ماندن رو دارد یا اینکه برعکس حریفان با هیئت های دوم که بازی کردن شاید مثال دوره های سنجشی است همین است علتش. дуруст он фикре ки шумо дуюмро гуфтед оиди он ки рақибон ҳоли омода нестанд. хеле ки мо медонем аз хабарҳои расмии бошгоҳҳо алахусус хуҷанд бисёртар хабар медиҳад бисёри бозингарони хориҷиро онҳо таклиф карданд, мураббии хориҷиро таклиф карданд ва ҳоло гӯем кор дар бораи ташкил додани команда аст. даста аст. онҳо ҳозир дар ёфтани бозингарони хуб ҷойгир кардани онҳоро дар майдон кор дар бораи ҳамин рафта истодааст. барои ҳамин барои хуҷанд ин мусобиқа на он қадар муҳим аст ва натиҷаи ин мусобиқа на он қадар муҳим аст. хеле ки мо медонем солҳои сол дар лигаи олӣ хуҷанд бозӣ мекунад ва ҳамеша ҳадаф дар назди худ қаҳрамониро мегузорад. аз ҳамин лиҳоз он бохтҳое ки дар ин бозиҳо мегузаронад бохт мекунад ва фикрам ягон ба кори хуҷанд гӯем ягон ваи худро намегузорад. بله. خوب از متخصص سربی خوجند چی رو انتظار شدن ممکن است؟ ҳоло барвақт аст ба ӯ баҳо додан. рости гапро гӯям мо ҳоло ӯро на кори ӯро дидем на гӯем ҳайати ӯро дидем. пешакӣ дар бораи кори ӯ сухан рондан ба фикрам хато аст. биёед интизор шавем оғози чемпионатро баъд аз он баъд аз ба фикрам 2-3 давр метавонем як خلاصه براریم و یکم بهایی دیم. خوب اینجا یک بازی دیگر هم در دور سوم میان دسته استراوشن و اسفرا برگزار گردید که با حساب خیلی بزرگی 11-0 به فایده استراوشن البته انجام شد و استراوشن هم مثل پرواز از منطقه سوخت به مرحله نهایی راه یافت و خاطرتون میکنیم دوستان عزیز که مرحله نهایی یورو جام فدراسیون فوتبال تاجیکستان آخرهای ماه فوریه انیق‌ترش 20 یا 21 فوریه قبل از آغاز چمپیونات برگزار می‌گردد و آنجا البته جامدار معلوم خواهد شد. خوب بازی‌های دیگر هم که بودن مثال پرواز با مسجح بازی کرد که در بازی اول از مسجح شکست خورد. در دور دوم باشد همین استراوشن سرعظم رو با حساب 5-0 مغلوب کرد. بازی مسجح با خوجند با فایده خوجندی ها با حساب 4-0 به پایان رسید. خوب یک چگونه که گفتیم منطقه دیگری که هست این منطقه ختلون است. در آنجا سرحدچی، رخش، هولبوک، نورک، جیلیکول، ماهیر و سامان و پنشیر هم بازی میکنند. خوب این دسته ها هم بین خود یک دور برگزار کردند. سرحدچی با رخش با حساب مساوی 1-1 بازیشان انجام شد. هولبوکی محمد جان حبیب اللهیف نورک رو با حساب 2-0 شکست داد. جیلیکول از ماهیر شکست خورد با حساب 0-2 و سامان از پنچر جلالدین بلخی که در موسم گذشته لیگ عالی رو ترک کرد. خوب
در این باره چه گفتن ممکن است؟ من میخوام درباره دسته پنجشیر ما چند حرف گفته باشیم که دسته عالی رو لیگ عالی رو ترک کرد. همکنون آنها با اون قدرت و توانی که دارند، با اون حالی مالی که دارند، امکانی و شرایطی برگشتن به لیگ عالی رو دارند یا نه؟ این از اون وابسته است که کدام بازیگران در هیئت باقی میمونند. البته کدام اما کدام بازیگران رو نگه داشتن ممکن است، چون که آنها البته باید شرطنامه قرارداد به امضا رسانند. البته این هم یکی از آمارها است و در گویم باشگاه موندن سرمربی هم یک چیزی خوب است. اگر همین سرمربی در باشگاه باقی مانند و بسیاری بازیگران هیئت اساسی باقی مانند، برای پنجشیر به فکرم در لیگ یکم یگان مشکلی نیست. ببینید که شاید درباره سرمربی گپ نیست، اما درباره هیئت گپ بودن ممکن است. چرا؟ چون که ببینید که در هیئت دسته لیگ عالی لیگانیران امکانی بازی کردن دارند، اما نه در لیگ یکم. شاید از این لحاظ همکنون ضعفیت هیئت دسته پنجشیر در اینجا رو خواهد زد. با فکر من برعکس این باید با فایده دسته باشد. اون بازیگرانی که لیگیونر بودند در پنجشیر، من آنها رو گویم چون بازیگران کلیدی نمی‌حسابم. یگان تا آنها بازی رو نشان ندادند که گویم که آنها بازیگر کلیدی بودند و با بازی خود گویم پنجشیر رو به پیش می‌بردند. بسیارتر اون بازیگران محلی که در اون هیئت بازی میکردند، آنها می‌درخشیدند و بازی خوب نشان میدادند، گویم با نتیجه بازی و یک وای خود رو میگذاشتند، سهم خود رو میگذاشتند. از همین لحاظ گویم این برای پنجشیر مشکلی نیست. مشکلی کلان این سرمربی رو از دست دادن و اون بازیگران محلی که در پنجشیر بازی میکردند، در هیئت اساسی بودند، آنها رو باقی ماندن، این به فکر مشکلی کلانتر است. خب در این مسابقه در منطقه ختلان از لیگ یکم سرحدچی، رخش، همکنون هولبوک، نورک، جلیکول، ماهیر، سامان و خودی پنجشیر بازی میکند. البته پنجشیر از لیگ یکم رفت با هولبوک. خب از این میان با کی اعتماد سخت دارید تا آنکه مثلا بتواند که در موسم امساله همکنون داوطلب برای راحت لیگ عالی باشد؟ من اینجا فکر دارم که ماهر از همین گونه دسته ها خواهد. البته پنجشیر و هولبوک اینها گویم که به یگان سوال امکانیت دارند و میتوانند که به لیگ عالی برگردند. ماهر هم گویم در لیگ یکم در موسم قبلی نه آنقدر بازی بد نشان داد، لیکن با اونها یا تجربه نمیرسد یا اینکه با مربی تجربه نمیرسد. در آن بازی هایی که برای آنها مهم بود، برای به لیگ عالی برآمدن، آنها گویم که نتیجه رو از دست دادند و گویم امتیاز رو گرفتن نتوانستند. راهبریت کلوب هولبوک با دعوت کردن محمد جان حبیب اللهیف خیلی تصمیم خوبی برگشتن به لیگ عالی رو دارد. شما تا کدام اندازه به این تصمیم اعتماد دارید؟ البته آنها یک مربی خوب رو تکلیف کردن. من خیلی غمگین شدم که امکانیتی در لیگ عالی با سردار برآمد کردن رو نداشت. برای چی من این فکر رو میگم؟ در آن سالهایی که محمد جان حبیب اللهیف در لیگ عالی برآمد میکرد با ریگر، در دسته بازیگران بهترین بودند و گویم که این از یک لحاظ برای مربی کار کردن آسان‌تر است. لیکن با سردار در لیگ عالی چطور برآمد میکرد، این گویم جالب‌تر بود برای من و من میخواستم که او در لیگ عالی کار کند تا اینکه نتیجه کار او رو ببینه. افسوس از سبب گویم نویگری‌های مجوز پرو نداشتن، نبودن پرو، این امکانیت رو از دست داد. باز امکانیتی به لیگ عالی برآمدن دارد، لیکن بعد از آن برآمدن امکانیتی کار کردن در لیگ عالی پیدا میکند یا نمیکند، این مسئله جدی‌تر است به فکر من و خوب میشه که مسئله رو دیدم برآمد و محمد جان حبیب اللهیف
گویم همون کاتگوری پرو رو میگرفت بود امکانیت کار بله، کردن در بله. لیگ اولی پیدا میکرد. بله، محمد جان حبیبلویف برای متخصص خوب البته در لیگ اولی بودن خیلی به نفع کار خواهد بود. خب از سردار با رستم خوجایف چرا انتظار شدن؟ خیلی که من نوکار است البته. پیش از این گفته بودم سردار. عموما سردار و پرواز در همین گویم موسم امسال در نزد خود هدف در لیگ اولی باقی ماندن رو میگذارند. این هدفی درست است و رستم خوجایف به فکرم از این هدف برآمده میتواند. او در کار در خوجند نشان داد که میتواند با دسته کار کند. البته یک کمبودی در آن است که در خوجند در امکانیت او بازیگرانی سطحی بلندتر بودند. آن بازیگرانی که از لیگ یک و لیگ اولی برآمدند خواهیم نخواهیم کمتر سطحی آنها پستر است. نوبسته است که آنها مهنت های کلان کردند که برای لیگ اولی برآیند، لیکن سطح آنها کمتر پستر است. میبینیم از این مشکلی رستم خوجایف چه خیلی میبراید. بله، امیدوار هستیم البته چون که او خیلی تجربه خوب دارد و خوشو که او همکنون در لیگ اولی ما باقی مانده است. بسیار خوب است. خب دوستان عزیز ارجمند، البته بازی های جام فدراسیون فوتبال تاجیکستان هنوز ادامه دارند و نه همه بازی ها به انجام رسیدند در منطقه ها، با ویژه در منطقه دوشنبه و ختلان. البته از نتیجه آنها ما باز در برنامه های آینده شما را شناس میکنیم و خاطررسان میکنیم که از منطقه سوق دسته پرواز و استراوشن به مرحله نهایی الکی راه یافتند. برای یک صحبت خوب و خوششان با شهرت جباروف اظهار سپاس میکنیم. دوستان عزیز ارجمند، در همینجا برنامه ما به انجام میرسد. خیر.